ئەسسالامۇئەلەيكۇم، ئەرك تىۋىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى، ئەرك تېلېۋىزىيىسىگە خوش كەلدىڭلار. بۈگۈن بىز فرانسىيەنىڭ پارىژ شەھىرىگە ئەرك تىۋى ئۈچۈن ساياھەت ۋە دۇنيا ناملىق بىر پروگرامما باشلىغان. بۇنىڭ پارىژ پروگراممىسى سۈرەتكە ئېلىش ئۈچۈن كەلگەن. بۇ يەردە شەھەر كوچىسىنى ئارىلاۋېتىپ، بۇ يەردە قەشقەرىيە رېستورانى دەپ بىر رېستوراننىڭ ئالدىغا كەلدۇق. ۋە بىز بۈگۈن قەشقەرىيە رېستورانىنىڭ ئىگىسى ئەخەت ھاجىم ئەپەندىم بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىزنى سىلەرنىڭ ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. قېنى، دىققىتىڭلار ئېكراندا بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، ئەخەت ھاجىمكا. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەخەت ھاجىمكا، بۈگۈن بىز مۇشۇ پارىژغا باشقا بىر پروگرامما ئۈچۈن كەلگەن. سىز بۇ رېستوران ئېچىش خىيالىغا قانداق كېلىپ قالدىڭىز؟ مۇشۇ توغرىسىدىن بىر سۆزلەپ بېرەمسىز؟ ناھايىتى ئاۋات بىر يەردىكەن، مەركەزىي كوچىدىكەن. ئەلۋەتتە قولاي بولمىغاندۇ بۇنداق كوچىلاردىن رېستوران ئېچىش. شۇ ئۆزىڭىزنىڭكى مۇشۇ يەردىكى ھاياتىڭىز ھەققىدە بىر قوشاپ بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. نېمە، 2002-يىلى كەلگەندە مۇنداق بىر ئىشلار بېشىمدىن ئۆتتى. مەسىلەن، تۈركلەرنىڭكى چايخانىسى ئەڭ كىچىك، كافېخانىسى، ئېنىڭدىن كېيىن رېستوران، ھەممىسى باركەن. چۈنكى ئۇلارنىڭ دۆلىتى بار. پاكىستانلىقنىڭ باركەن، ئۇلارنىڭمۇ دۆلىتى بار. ئۇيغۇرلارنىڭ ھېچقانداق نەرسىسى يوق. مەن باقتىم، قارىدىم، كىرىدىغان پەقەتلا تۈركنىڭكى كىرىشى مەجبۇر. ھەم بىر مىللەت، بىر دىن، بىر قېرىنداش بولغاندىن كېيىن تۈركنىڭكىگە كىردىم. ئەمما بۇ يەردە ئۇيغۇرلارنىڭكى ھېچ نەرسىمىز يوق. چۈنكى ئۇيغۇرمۇ كەلمىگەنكەن. ئاندىن كېيىن باقتىم. كېيىن بۇ دۇكاننى ئېچىش نېسىپ بولدى. تېكستىل ئاچتىم. كىيىم-كېچىكىمنى بۇ دۇكاننىڭ ئىگىسى، دۇكاننى ئالغان ئادەمنىڭ ئىگىسى ماڭا بىر زاۋۇتقا باغلاپ بەردى. شۇ زاۋۇتتا مال كۆندۈرۈپ بەردى. ماڭا بىراز قىممەت كەلدى كېيىن. ياخشى ئۆتكەنتى، كېيىن قىممەت كەلدى. بۇ شاڭخەيدىن كەلگەن، لەنجۇدىن كەلگەنلەر بىراز باھاسىنى ئەرزان ساتتى. خىتايلار. شاڭخەيدىن كەلگەن، بېيجىڭدىن كەلگەن، خەنزۇ، خىتاي. ئۇ قوشنىلىرىممۇ شۇلار. ھەم بۇلاردىن ئايرىلالمىدۇق. مۇشۇ يەرگە كەلسەممۇ ئوڭ تەرەپتىكىمۇ خەنزۇ، سول تەرەپتىكىمۇ خەنزۇ. ئۇيغۇرنىڭ ھەددىناسى سەتراشخانىمىزمۇ يوقكەن فرانسىيەدە ۋە ئاۋروپادا. ئېنىڭدىن كېيىن باقتىم، بۇ يەر دۇكاننى ئاچقاندىن كېيىن بىردىن، ئىككىدىن ئۇيغۇرلار كېلىپ باشلىدى. ئۇ، بۇ يەردە ئۇيغۇرلار باركەن دېدى. ئوقۇغۇچىلار كەلدى. ئۇ كەلگەنلەرگە چاي قۇيۇپ بەردىم. ئولتۇرىدىغان يېرى يوق. ئولتۇردى، كەلدى، ياتتى، قوپتى. مەن ئۇلارغا ئىگىدارچىلىق قىلدىم. دېمەك، ئەمدى مۇشۇ دۇكاننىڭ ئېچىلىشتا ئۇيغۇرلارغىمۇ بىر كېلىدىغان يودەنزى بولدى. كۆرۈشىدىغانلىمۇ مۇشۇ يەردە كۆرۈشىدۇ. ئىشى يوقلىمۇ كېلىپ بىردەم يېرىمدەم ئولتۇرۇپ كۆڭلىنى ئاچىدۇ. ئىش تاپالمىغانلار مۇشۇ يەرگە كېلىپ ئۇنىڭدىن بۇنىڭدىن سۈرۈشتە قىلىپ ئىش تېپىشلار بولدى. ئېنىڭدىن كېيىن دائىرىمىز كېڭەيدى. ئۇيغۇر بالىلىرىمۇ جىقايدى. باشقا ئۇيغۇر بالىلىرىمۇ ئۇ ياندىن بۇ ياندىن كېلىۋاتقان ئۇيغۇر بالىلىرىمىز بار. مەسىلەن، ھوللاندىيەدىن كەلگەنلەر مۇشۇ يەرگە كەتمەيدۇ. ئاۋروپانىڭ قايسى ئۆلكىدىن بولسا، شۇ ئۆلكىدىكى، يەنى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز كېلىپ، مۇشۇ يەرگە سالام بېرىپ، ۋاي، بىر ئۇيغۇرىمىز باركەن، ئاشخانا ئېچىپتۇ، دەپ ھازىر سالام بېرىپ، تامىقىمىزنى يەپ كېتىپ بارىدۇ. ئاللاغا شۈكرى، يامان ئەمەس. ھاجىمكا، بۇ ئاشخانىنى ئاچقىلى نەچچە يىللىك بولدى ھازىر؟ ھازىر 8 ئاي بولدى. 8 ئاي بولدى. 8 ئاي بولدى. بۇ يەرنىڭ خېرىدارلىرى شۇ ھازىر گېپىڭىزگە قارىغاندا پۈتۈن شۇ ئۇيغۇر ئوقۇغۇچىلارمۇ ياكى چەت ئەللىكلەرمۇ كىرەمدۇ بۇ ئاشخانىغا؟ ئەمدى چەت ئەللىك ئۇيغۇر بالىلارمۇ كۆپ، دەسلەپتە ئۇيغۇر بالىلار بازىرىمىزنى قىلىپ بەرگەن. ئۇيغۇر بالىلىرىمىز زادى يىراقتا بولسىمۇ، يېقىندا بولسىمۇ كېلىپ تۇرىدۇ. ۋاقتىلام يەتسە كېلىپ تۇرىدۇ ئۇيغۇر بالىلىرىمىز. ئەمدى بۇلارغا كەلسە، ۋاي كېلىڭ بالىلىرىم دەيمەن، چاي قۇيۇپ بېرىمەن، خىزمىتى بولسا قىلىمەن. لېكىن ئۇ بالىلار ۋاقتىلام بولسا كېلىپ تۇرىدۇ. ئەمما ئاخشاملىرى تولا چەت ئەللىكلەر كېلىۋاتىدۇ. فرانسۇزلار، مەسىلەن، ئاۋروپا ئۆلكىلىرىدىن. مەسىلەن، ئۆتكەندە ئامېرىكىنىڭكى بىر مۇخبىرى كېلىپ قالدى. كېلىپ مۇنداق ئۆتۈپ، ئۇ قەشقەرگە، سەن قەشقەرلىقمۇ دېدى، قەشقەرلىق دېدىم. ئۇ دېدىكى، مەن سىلەرنىڭ ئۇيغۇرلارنى ياخشى بىلىمەن دېدى. كېيىن ئەتە كەلسەم، سائەت 3تە مەن بالىلىرىمنى ئېلىپ كېلىمەن، سېنىڭ تامىقىڭنى يېسەم، 3تە تاقامسەن دېدى، تاقىمايمەن، كەل دېدىم. سائەت 3تە كەلدى، ئالتە-يەتتە كىشى بولۇپ كەپتۇ. تامىقىمىزنى يەپ، ئۇلار بىر ھەپتىلىك ساياھەتكە كەپتىكەن. تامىقىمىزنى يەپ شۇنداق خوش بولۇپ كەتتى. كېيىن ماڭا مېساژ بۇراقىپتۇ، ئامېرىكىغا بېرىپ. يا سېنىڭ بۇردا بىر ھەمشەرىڭنى كۆردۈم، ھەمشەرىڭگە ئېيتتىم سېنى، دېدى. ئۇ ھەمشەرىڭ سېنى تونۇيدىكەن، دېدى. ئەدناسى نيۇ يوركلۇق ئايالكەن، ئەمما مۇخبىركەن. ئۇ ئايالمۇ شۇنداق خۇشاللىقىنى، بىزنىڭ ئۇيغۇرنىڭ تاماقلىرىمىزنىڭ تەمى باشقا ئىكەنلىكىنى ئىپادىلەپ، ماڭا خەۋەر كۆندۈرۈپتۇ ئۇ ئايال. ھاجىم ئاكا، ھازىر ئاشخانىنى كۆردۇق. ناھايىتى مەركەزدىكى يەردىكەن. ھەقىقەتەن مەن شۇنداق ھاياجانلاندىم، پارىژنىڭ مۇشۇ مەركىزىگە كېلىپ تۇرۇپ بىر قەشقەرىيە ئىسمى بىلەن ئاشخانا ئېچىشىڭىز. سىزنى ئەگەر مەن خاتالاشمىسام، بىر كىنودا كۆرگەندەك قىلىمەن. ئاتا ناملىق بىر فىلىمدە باش رول ئويناپ چىقتىڭىز. بۇ سىز، قارىسام تېكستىلچىلىق قىلدىم دەيسىز، يەنە سودا قىلدىم دەيسىز بۇ يەردە. مېنىڭ بىلىشىمچە سىز بىر كىنو ئارتىسى ئەمەس. بۇ قانداقچە بولۇپ بۇ سىزنى بۇ فرانسىيىلىكلەر بىر كىنوغا ئېلىشقا تەكلىپ قىلىپ قالدى؟ سىز نېمە دەپ بۇنى قوبۇل قىلىپ قالدىڭىز؟ بۇ كىنو ھەققىدە قىسقا بىر سۆزلەپ بېرەمسىز بىزگە؟ سۆزلەپ بېرەي. ئۇ كىنونى ئېلىشتا مەن بۇ فرانسىيەگە كېلىپ، ئۆزەمنى ئۆزەم زۇلۇمغا تۇتقانلىق ھەققىمدە بىر كىتاب تەييار قىلغانتىم يېزىپ. بۇردا بىر تۈرك قىز بىلەن تونۇشۇپ قالدىم. ئۇنىڭ ئىسمى چاغلى. بۇ قىز يانىم ئوڭ تەرىپىمدە ئولتۇرىدىكەن. مەن ئۇ قىزنىڭ سول تەرىپىدە ئولتۇردۇم. ماڭا بىر تېلېفون كەلدى تۈركتىن. ئۇ قىز دېدىكى، «سەن تۈركمۇسەن؟» دېدى، تېلېفون سۆزلىشىپ بولغاندىن كېيىن. «ھەئەت، مەن تۈرك» دېدىم. «نەرەلىكسەن؟» دېدى. «مەن چىندىكى تۈركلەردىن» دېدىم. «ئا، سەن ئۇيغۇرمۇ؟» دېدى. مەن دەردىمنى ئاڭلاتتىم قونۇشقاندىن كېيىن. «تامام» دېدى، «ساڭا يارىن ئەتە سائەت 3تە سەن ماڭا رەندېۋۇ بېرەمسەن؟» دېدى. «بېرەي رەندېۋۇ» دېدىم. بىر ئوغلاننى ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن شۇ فرانسىيەنىڭكى رېپۇبلىكا دېگەن بىر يېرى بار شۇ يەردە. بىر كافېخانىدا. بۇ قىز ئاخشىمى يېتىپتۇ، مېنى چۈشىنىپتۇ. بىر كىنو ئالسام دەپ. ئۇ ئوغلان ئۇ قىزنىڭكى يەنە بىر كىنو شىركىتىدە ئىشلەيدىغان بالا ئىكەن-دە، ئۇنىڭ تونۇشى ئىكەن. شۇنىڭ ئەتىسى ئۇنى باشلاپ كەپتۇ سائەت 3تە. ئۇنىڭدىن كېيىن بۇ قىزغا، يەنى ئۇ دوغۇ تۈركىستاندىكى نېمىلىرىنى ئاڭلاتتۇق. ئاڭلاتقاندىن كېيىن بۇ قىز، «مەن بىر كىنو ئىشلىسەم ئۇيغۇرلار ھەققىدە. ئۇيغۇرلار ھەققىدە» دېدى. «سەن ئارتىس بولاپ باققانمۇ؟» دېدى. مەن چوڭ بولاپ تانسىمۇ ئويناپ باققان ئەمەستىم. قولامنىمۇ كۆتۈرۈپ باقمىغان. ھەددىناسى بىر يەر تەسلىم بولۇشقىمۇ قولامنى كۆتەرگەن ئادەم ئەمەستىم. ئۇنى قىلابىلىرىم دېدىم-دە. قىلالمايمەن دېدىڭىز؟ ياق، قىلىمەن دېدىم. قىلالمايمەن دېمىدىم، قىلىمەن دېدىم. مەسىلەن، بىز مەكتەپتە ئوقۇيدىغاندا يۆگىڭنىڭ تېغىنى يەتكەچ دېگەن بىر پەلسەپە بار ئەمەسمۇ؟ بىزمۇ ئادەم. بىزمۇ قىلالايمىز. بىزمۇ قىلالايمىز-دە. ئۇ غەيرەتكە باغلىق. مەن قىلالايمەن. ھامان دېدىم، قىلىمەن دېدىم. ئو زامان مەن ساڭا، سەن دە ياز، مەن دە يازاي. ئىككىمىز بىرلەشتۈرەيلى. بىر كىنو ئىشلەيلى دېدى. تامام دېدىم. مەن يازدىم. ئۇ قىز ئوقۇدى. كېيىن تۈزەتتى ئۈستىگە. كېيىن تۈزەتتى ئۈستىگە. كېسىدىغاننى كەستى، ئۇزالتىدىغاننى ئۇزالتتى. بىرلىشىپ ئىشلەپ قالدۇق بۇ كىنونى. كېيىن ئۇ كىنو ئۆدۈل ئالدى. ئۆدۈل. ئۆدۈل ئالدى. چوق، مەسىلەن، دۇبەي، كانادا، ياپون، ئامېرىكا، لوس ئانژېلېس، شەي، كۇبا، بۇ ماراكونىڭكى فېستىۋاللارغا قاتناشتۇق. فېستىۋاللارغا قاتناشتۇق. چوق فېستىۋاللارغا قاتناشتۇق. يەنە، دېمەك، ياخشى بوپتۇ. مەن ئانچە بەك نېمە قىلماپتىمەن، يەنە ئىپادە بەرمەپتىمەن-دە. ئەمما باشقىلار، مەسىلەن، كوچىلاردا كېتىپ قالسام، ماڭا سالام قىلىدۇ. مېنىڭ ئىشلەيدىغان يېرىمنىڭ ئورنى تام تۈزۈك يوق. يولدا كېتىپ بېرىپ، فرانسۇزلار ماڭا ھۆرمەت قىلىدۇ. ھە، دېمەك، ئۇ كىنونى تەسىر قوزغاپتۇ. تەسىر قوزغاپتۇ-دە ئۇيغۇرلار. Siz gerçekten Uygur musunuz? Evet. Siz? Gerçek Türk mü? Türkiye'den geliyorum. Gerçek Türk mü siz? Sizden geliyor Türkler tabii de. Ben Ankara'dan geliyorum. Ama siz de Türk. Evet. Sizden bir şey sorabilir miyim? Buyurun. Adınız ne sizin? Ceyda. Sizin? Benim Ahatcan. Ahatcan. Evet. بۇ كىنونى قويغاندىن كېيىن ئۇيغۇرلار، بۇ ئۇيغۇرلارنى كۆپ تونۇپ كەتتى بۇ فرانسۇزلار. ھەددىناسى بىر مۇشۇ يەردە بىر تۈرمىدە قويۇپتۇ بۇ كىنونى. تۈرمىدە قويغاندىن كېيىن بىر تۈرمىدە مەلۇم بىر قىز كۆرۈپ قاپتۇ. مەلۇم بىر قىز باركەن. بۇ قىز، ئىسمىنى بەرمەيمەن. بۇ قىزغا دەپتىكى، «بۇ سېنىڭ مىللىتىڭ، كۆردۈڭمۇ؟» دەپتۇ. پولىس ئۇيغۇر قىزغا. ئۇيغۇر قىزغا ئاڭلىتىپتۇ. ئاڭلاتقاندىن كېيىن، «مەن بۇ ئادەمنى تېپىشىم كېرەك، مېنىڭ ھەمشەرىم» دەپتۇ بۇ قىز. دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا 3 كۈندىن كېيىن بۇ كىنونى يازغان رېژىسسور بۇ يەرگە كېلىدۇ. مەن سېنىڭ تونۇشتۇرۇپ ئادرېسىنى ئېلىپ بېرەي دەپ. تامام. ئۇ قىز باردى، نېمە، بۇ چاغلا خانىم. چاغلا خانىم باردى، بۇندىن 150 كىلومېتىر ئۇزاق بىر تۈرمىدە. بارغاندىن كېيىن بۇ قىز بىلەن چاغلا خانىم كۆرۈشىدۇ. كۆرۈشكەندىن كېيىن دەپتىكى، بۇ ئۇيغۇر ئاتا دېگەن ئەخەتجان ئەلىنى ماڭا تونۇشتۇرساڭ دېگەندىن كېيىن، بۇ قىز ماڭا تېلېفون ئارايدۇ. بۇ شەھەردە بىر قىز باركەن، سېنىڭ تېلېفون نومۇرۇڭنى بەرسەم بولامدۇ، مۇمكىنمۇ دېدى. مۇمكىن، بەر دېدىم. ئادرېسىمنى بەر دېدىم. كېيىن بۇ قىز ئىزدەپ كەلدى بۇ يەرگە. ئىزدەپ كېلىپ، 5تىن ئۆتكەننى ئاڭلاتتى، يىغلىدى بىراز. ئۇ قىزغا مەن دېدى، بىراز، يەنى سەمىمىيەتلىك، يەنى ئۆزەمنىڭ مىللىتى بولغاندىن كېيىن كىشىنىڭ ۋۇجۇدىدا ھەر ئىشلارنى كۆرىدۇ ئادەم. بىراز ياردەمچى بولدۇم ئاڭلاتقاندىن كېيىن. دەردىگە دەرمان بولدۇق. دېمەك، ئەمدى ئۇيغۇرنىڭ دەردىنى ئۇيغۇر ئالمىسا كىم ئالىدۇ؟ ھاجىم ئاكا، سىز چەت ئەلدە ھازىر ھەم ئۇيغۇر مەدەنىيىتىنى تونۇشتۇرۇۋېتىپسىز، ئۇيغۇر تائام مەدەنىيىتىنى. ئۇنىڭدىن باشقا ھازىر سىز دەپ سۆزلەپ ئۆتكىنىڭىزدەك، بۇ ئۇيغۇر سەنئىتى، يەنى فىلىم دېگەن نېمە جەھەتتىن، سەنئەت ئارقىلىق سىياسەتنى، يەنى ئۇيغۇر سىياسىتىنى مۇشۇ فرانسىزلارغا تونۇشتۇرۇپسىز. يەنى بۇ نەرسىنى سىز يازغان كىتابىڭىزدىكى ۋەقەلىك مۇشۇ كىنونىڭ ئۆزىمىتى ھەم بۇ فىلىمدىن ئازراق بىر مەزمۇن سۆزلەپ بەرسىڭىز، يەنى بۇلار ئۆزگەرتتى دېدىڭىز. سىز بېشىڭىزدىن ئۆتكەن بىر ۋەقەلىكلەرمىدى، قانداق نەرسىدى بۇ، فىلىمنىڭ ئىچىدە نېمە مەزمۇن ئىپادىلەندى؟ بۇنىڭدا، مەسىلەن، ئۇيغۇر ھەققىدە پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭكى، يەنى بىرلىشەلمىگەن ھەققىدە مەن بىر چۈشەندۈرگۈچى بولدى-دە. نېمىشقا ئويلىنىدىغان بىر تېما بولدى. ئويلىنىدىغان بىر تېما بولدى. نېمە ئۈچۈن بىرلىشەلمەيمىز دېگەن بىر تېمىدا ماڭا كۆپ تەسىر قوزغالدى. چاي قويغۇچە قونۇشۇ. Teşekkürler. Ben bilirim. Biraz. Peki. Buyurun. Peki، ئىككى دەردمەن بىر تېپىشتۇق. مەن ئاز-ماز دەردىمنى ئاڭلىتاي سىزگە. ئاڭلاپ بىلەمسىز؟ Dinliyorum. Dinliyorsunuz değil mi? Burada iki sorun var. Biri çalışmak, biri dil sorunu. Çok zor. Dil sorunu çok, ben için çok zor. Neden? Yaşım biraz büyümüş. Bugün öğrensem dilim kafama girmiyor. Ondan sonra çocuklarım diyor ki, "Param var." Gittim pazarlara bir şey alay dedim. Dilim yok, alamadım. Çocuklarım diyor ki bana, "Baba, Fransa'dan bir şey gönder." Onlara aldım bir kola gönderdim, dedim, bir şeyler aldım, bunu göndereceğim. Bir kızım var, Melike, bu kızım çok seviyorum. 5 sene oldu görmedim. Bu kızım bunu gönderecek oldum. Fotoğrafları var mı? Var. İzliyorsunuz. Olur. Allah Allah. Kızımın fotoğrafını gördüğün oldu bu kız. Bak. Melike bu değil mi? Evet. O Emir. Çok özlemişlerdir sizi. ئاي، ئۇيغۇر olmak çok zor. ئۇيغۇر بولغىنىمغا çok پۇشايمىنىم بار. چىندا ياشىماق ئۈچۈن چىن بولماق لازىم. ئەمما مەن ئۇيغۇر. Çok üzüldüm. Neyse. مېنىڭ قىزىم قاۋۇ بالىغا çok باقارتتى. سىز دە باقا بىلەمسىز؟ Olur. قاراڭغۇ. Des Ouïghours. Ben, c'est un peuple qui vit en Chine, mais qui parle le turc. Le turc d'il y a 1000 ans. تەسىر قوزغىشىدا چەت ئەلدە ھېچبىر يەردە بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بىرلىشىپ ئاچقان يا بىر سەتر ئاچقىنىمىز ياكى بىر ماشىنا ئىشخانىمىز ۋە ياكى بىر چايخانىمىزمۇ يوقكەن. ئۇنىڭ ئۈچۈن بىر-بىرىمىزگە بىزنىڭ رىقابەتلىرىمىز مەنمەنلىكتىن باشقا ئارتۇق رىقابەتچىلىكىمىز يوقكەن، ئىتتىپاق رىقابىتىمىز يوقكەن. ئۇنىڭ ئۈچۈن مەن بىراز شۇنىڭغا چۈشەنچىگە نېمە بولۇپ، ئاشۇ شەكىلدە يازغانتىڭىز. شۇ شەكىلدە يازغانتىم. بۇنى شۇ شەكىلدە يېزىپ، ئاندىن كېيىن بۇ چاغلا خانىم بىلەن ئۇچراشتۇق. ئۇچراشقاندىن كېيىن مەن جىق نەرسىنى يازسام، بۇ خانىم دېدىكى، «بۇ بىزگە مۇناسىۋەتسىز» دېدى. ئەمما ئۆزۈڭنىڭ تارىخىدا بولغان ۋەقەلىكنى ئاڭلاتساڭ، شۇنى يازساڭ، شۇنى ئىشلەيلى دېدى. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ جىق تارىخلىرىمنىڭ جىق يەرلىرىنى يازدىم. ئەمما بۇنىڭغا جىق پۇل كېتىدىغانلىقىنى دېدى ئۇ قىز. بۇندىن 360 كىلومېتىر بىر شەھەرنىڭ، ۋىلايەتنىڭ ۋالىيسى تونۇشتۇردى مېنى. ئۇ ۋالىي 42 مىڭ ياۋرو ياردەم ئەتتى. فىلىمگە. فىلىمگە ياردەم ئېتىشتە دېدىكى، بىزنىڭ مۇشۇ ۋىلايەتنىڭ كۆرۈنۈشىنى ئالىسەن، مۇشۇ يەردە ئىشلەيسەن دېگەن ئىزىن بەردى. 42 مىڭ ياۋرونى بەردى، شۇ يەردە ئالدۇق ئۇ فىلىمنى. پارىژغا نەچچە كىلومېتىر كېلىدۇ ئۇ يەر؟ پارىژغا 360 كىلومېتىر. ھە. 360 كىلومېتىر كېلىدۇ. شۇنداق. كېيىن بۇ فىلىمنى بىر بىزنىڭ، مېنىڭ بىر قوشنام بارتى. بىر تېكستىل دۇكىنى بار. ئىبۇ ناملىق بىر يەھۇدىي. بۇ فىلىمنى كۆرۈپ، بۇ بىزنىڭ مەملىكەتكە بارغانكەن. ئۈرۈمچىگە، قەشقەرگە، يەكەنگە، خوتەنگە، قاغىلىققا بارغانكەن. بۇنىڭكى شىنجاڭدا بىر نېمىسى بار، شىركىتى باركەن. بۇنىڭكى چوق ئادەملىرى باركەن. بۇ سېنىڭ مىللەتلىرىڭنىڭ ھەممىنى كۆردۈم دەپ ئاڭلىتىپ كېلىپ، مەن ساڭا 100 مىڭ ياۋرو بىكارلىققا بېرەي. ئەگەر مۇشۇ فىلىمنى نېمىشقا ئىشلىمىدىڭ دەپ سورىدى ماڭا ئايىغىنى. ھە، بۇ فىلىمنى ئەسلى چوڭايتىپ ئىشلەش پىلانىڭىزلا بارتى. ھە، بارتى. بۇ ئادەم ماڭا ئاڭلىتىپ كۆرۈپ، سېنىڭ فىلىمىڭنى كۆردۈم دەپ كۆرۈپ، ماڭا قايتا ھۆرمەت قىلدى بۇ ئادەم. ھۆرمەت قىلىپ دېدىكى، ماڭا شۇنداق ئاڭلاتتى. نېمە ئۈچۈن ئايىغىنى ئىشلىمەيسەن دېدى. ئۇنىڭغا پۇلۇم يوق، مەن يالغۇز، ئالدىمدا ئارقامدا ئادىمىم يوق دېدىم-دە. دېسەم، ئېنىق يەنىمۇ بىر ھۆرمەت قىلىپ قالدى بۇ يەھۇدىي ماڭا. ھۆرمەت قىلىپ، مەن ساڭا 100 مىڭ ياۋرو بېرەي دېدى. كېيىن يېقىنلىشىپ، كېلىپ بېرىش قىلغاندىن كېيىن شۇ دۇكان شۇ. ئۇدۇل تەرىپىڭىزدە. ھە، ئۇدۇل تەرەپتىكى. كېيىن بۇ ماڭا 100 مىڭ ياۋرو ساڭا مەن بېرەي. قانچە پۇل كېتىدىكەن دېدى. مەن بىر سوراي رېژىسسوردىن دېدىم. ئۇ باشقا كومپانىيەدىن سوراپتۇ. سورىغاندىن كېيىن يازغان نېمىسىنى بىر كۆرسەك دەپتۇ. يازغان قەغەزلىرىمنى كۆرسەتتىم. ۋەقەلىرىمنى ئاڭلاتتىم. ئاڭلاتقاندىن كېيىن، بۇنىڭغا 560 مىڭ ياۋرودىن كېتىدىكەن. 560 مىڭ ياۋرو ئەڭ ئاز. ئاشۇ كىنو، رەسمىي كىنوخانىلاردا قويغۇدەك چوڭ كىنو قىلىش ئۈچۈن 560 مىڭ ياۋرو. 1 سائەت 50 مىنۇت، 1 سائەت 50 مىنۇتلۇق بولسا 560 مىڭ ياۋرو كېتىدىكەن. ئەمما بۇنىڭغا كېتىدىغان ئىككى-ئۈچ دانە قىزلارنى، يەنى پۇل بەرمەيدىغان، يەنى. ھە، رول ئوينايدىغان. رول ئوينايدىغانغا، پۇل بەرمەيدىغانغا. ئىككى دانە ساقچىغا پۇل بەرمەيدىغانغا يەنە. ئۇنىمۇ ئاڭلاتسا ئەمدى 560 مىڭ ياۋرو كېتىدىكەن. ئۇنىڭ 560 مىڭ ياۋرو. 100 مىڭ ياۋرو يەتمەيدۇ بۇنىڭغا. 100 مىڭ ياۋرو يەتمەيدۇ. ئۇ يەھۇدىي ماڭا 100 مىڭ ياۋرو بېرەي دېدى. مېنىڭ مىللىتىمدىن 100 ياۋرو چىقمايدىغانلىقىغا مېنىڭ كۆزۈم يەتتى. دەيدىكى، بۇ قەلەندەر قانداق كىنو ئىشلىيەلەيدۇ دەپ مېنى تىللايدۇ. مېنى زاڭلى قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ بىر كىمگە ئاڭلىتىشىمنىڭ ئۈنۈمى يوقكى. شۇنداقمۇ؟ بىزدە بىر كونىنىڭ گېپى بار، يېتىم قىس، ئۆزۈڭنى قىس دەيدۇ. يېتىم بار، ئۆزۈمنى قىستىم، كىنو ئىشلىيەلمىدىم، قالدى بۆلە. كۆپ رەھمەت، ھاجىم ئاكا. بۇنىڭدىن كېيىن ئىشلىرىڭىزنىڭ تېخىمۇ ئۇتۇقلۇق، ياخشى بولۇشىنى ئۈمىد قىلىمەن. خەير خوش، ئاللاغا ئامانەت بولۇڭ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.